بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى: يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة، إن الله مع الصابرين. وقال رسول الله صلى الله عليه وآله وسلم: ثلاث من كن فيه جمع الله فيه خير الدنيا والآخرة: الرضا بالقضاء، والصبر عند البلاء، والدعاء عند الشدة والرخاء۔ بحث پو گوندے سا صبر بے کھن کُنی مقام، صبر بے کھن کُنی عظمت، کھونی اجر ثواب بارے نہ یودپا۔ دِرِنگ بحث پو سا ینگ یا صبر بے کھن کُنی مقام بارے یود۔ خدائے صاحب ذات پو سی کسل بیونگید لے ایمان کھیونگفا یودپی می ژھونگ۔ استعینوا بالصبر والصلاة، کھیتانگ سی صبر و صلاۃ ذریعہ کھہ کھیتانگ سی مدد ژونشک۔ دیبینگ نُو مفسرین کُنی دی صبر پو چی لہ زیربین زیربا نہ ماہ رمضان المبارک عبادت، ستروق سکومفو، دیبی کھہ صبر بیاسے کھیتانگ سی خدائے شیدے نہ مدد ژون۔ والصلاۃ، فیاغی ذریعہ کھہ کھیتانگ سی مدد ژون۔ إن الله مع الصابرين، دو چا زیرس نہ خدائے صاحب ذات پو صبر بے کھن کُن نہ یقپو یود۔ پیغمبر فیاقپو کسل بیونگ گا سُو چِگِنگ نُو دی خصوصیت خسوم پو اگر جمع گِک، دو چی اِن زیربا نہ دے وخ لا اگر دی خصوصیت خسوم پو یا دی صفت خسوم پو کھوینگ نُو اگر جمع سونگ نہ کھو لہ دنیا آخرت نیسکوے نورو کھوے لہ مو بید۔ دو چی اِن زیربا نہ چوقپا دونک الرضا بالقضاء، قضا و قدر کھہ خدائے گے قسمی ن٘تی کھہ بلا بنچہ چی تھونُک یا ن٘تی کھہ گا قسمی ن٘تی قضا و قدر یعنی خدا سی ن٘تی قسمتینگ نُو مِنفا یودپو لہ متانگ یو لہ راضی دُوکپا یا ن٘تی قسمتینگ نُو چیز چی فیُونگسے نہ سا یو سا راضی دُوکپا، دیونگ گامی کھہ شکر بیا یودپو دیو چِک۔ والصبر عند البلاء، نام دوم دومبے تھون نہ دے وخ لہ دے بی کھہ صبر بیا یودپو۔ والدعاء عند الشدة والرخاء۔ یا ن٘تانگ دوخسپرینگ نُو دُوک، یا ن٘تانگ آرام و راحتینگ نُو دُوک، ہر حالتینگ نُو دعا بیا یودپو۔ دیو سُون دی چیز خسوم پو، رضایت پو، صبر پو، دعا پو۔ اگر دی چیز خسوم پو گے مومنینگ نُو اگر جمع سونگ نارے، کھو لہ دنیا آخرت نیسکوے کھو لہ دے بی نُو ثواب پو خدا سی شزدے بے۔ امیر المؤمنین کسل بیونگ: ثلاث من كن فيه كمل إيمانه۔ گا سُو چِگِنگ نُو سا دی صفت خسوم پو اگر کھوینگ نُو اوہ نارے نہ کھوے ایمان پو کامل اِن۔ دو چی اِن زیربا نہ العقل، چوقپا دونک عقل پو اِن۔ دوسے یو ژوخ لس بے کھن کُن بے وقوف اِن، کھو بے عقل سونگسے بے۔ عقل یود نارے نہ دی لس پو مانے بی بے، کھوانگ لہ کھوانگ شرگو شیسپا رگوس، عقل پو دو اِن۔ سوسو لہ سوسو شرگو شیسپا رگوس۔ اِنا ن٘اری دی بیس پہ یودپی لس پہ کھہ نتیجو چی پہ دو لہ کم سے کم ہلتا رگوس، دو مہ ہلتا نہ دو کھو بے وقوف اِن۔ ن٘یسی ریسی صفت پو زیربا نہ حلم۔ حلم انسان لہ گے وخ لہ کھوے خا اونگما یودپی وخ لہ، تُون اونگما یودپی وخ لہ، یا جوا یا گار سُو چِک نہ کھو زیر زیر چی سونگپی وخ لہ، دے خے کھہ کنٹرول بیاسے دُوکپو، حلیم بیاسے دُوکپا یودپو، دیو سہ چھوغو صفات چِک اِن۔ والعلم، خسومی ریسی صفت پو چی اِن؟ علم اِن۔ علم، حلم اور عقل، دی چیزات کُن اگر سُو چِگِنگ نُو کھو جمع سونگ نارے نہ کھو سودے چنی۔ کھو عقل پو سا، کھو ایمان پو سا کامل سونگفا اِن۔ امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام: من ابتلى من المؤمنین ببلاء فصبر علیہ کان له مثل اجر 1000 شہید۔ گا سُو چِگی سی مومن کُنے نہ کھو بلا چِگِنگ نُو مبتلا گوید، یا گا قسمی مصیبت چی کھوے کھہ اونگمت، یا گا قسمی دوم دومبے کھوے کھہ تھونید، ہر انسانی کھہ تھونید جُو دے۔ دوم دومبے نُو زیرید کہ ن٘تانگ لہ سنردونگ چی فوق نہ سا۔ یا بی حساب پو ن٘تی گناہ لہ بخشش کن۔ یا یانگ لہ کھوق کھول چی گوا نہ سا۔ مثلاً یانگ لہ بُو بون٘وے کھوق کھول چی گوید۔ اتا ان٘وے کھوق کھول چی گوید۔ اشی پا زنزو سی کھوق کھول چی گوید۔ یا کھوق کھول پو گوا نہ سا ن٘تی گناہ لہ بخشش بید۔ دے حساب پو خدائے صاحب ذات پو مومنی فری ہر چیز پو کھو لہ نعمت بیاسے۔ گوانہ امام چی کسل بیونگ نامی وخ لہ کھوے کھہ بلا بنچہ چی تھونُک۔ یا دوم دومبے تھونُک، دے وخ لہ کھو سی صبر بے۔ صبر بیاسپی دے شخص پو لہ ثواب پو ژامژے یود زیربا نہ کھو لہ شہید 1000 چِگی ثواب خدا سی کھو لہ شزدے۔ چھون لہ مِنے سُو، یا ثواب پو نہ چھون لہ مِنے سُو۔ یا تا ن٘تانگ زیربا دیو، کھوتانگ چھون لہ فچوسے زیربی اِن زیربا۔ تا اِن نارے نہ اگر پیغمبر فیاقپے کسل اِن نہ، ائمی کسل اِن نہ، ن٘تانگ نُو چھیسپا رگوس۔ دے حساب پو خدائی سہ مزاد پو سی ن٘تا لا ثواب جقسے یود صبر بے کھن لا۔ امام زین العابدین فیاق پو کسل بیونگ، اذا جمع الاولین والآخرین ینادی مناد این الصابرین لیدخلوا الجنة بغیر حساب۔ ہسکے قیامت جق لا روز محشر گنگمہ محشر تھن٘ین نُو جمع سونگفی وخ لا، دے وخ لا منادی سی ندا بے کھن چِگی فرشتے ندا بے لو، صابرین کُن گا یو، صبر بے کھن کُن گا یو؟ چی بید زیربا نہ دونگ حساب کتاب میدپا چِک بہشت لا کھونگفی۔ لہذا گا قسم اگر انسان کا مصیبت چی یود نارے، دے وخ لا دی مصیبت کُن ن٘تانگ لا، ن٘تی کھہ دوم دومپا مہ شیسپا خدا لا شکر بیا گوس۔ یا امام ششومی کسل بیونگفت، ولد واحد يقدمه الرجل أفضل من 70 ولد يبقون بعده يدركون القائم۔ اللہ اکبر۔ امام کسل بیونگفت، اگر ن٘تی زندگی نُو بلبیس چِک بُوی یا بون٘وے شیک، دے شیسپا یودپی بلبیس چِک پو ن٘تانگ پا جُوکتو خٹفا یودپی بلبیس 70 پژے سہ کھو افضل اِن۔ دے بلبیس 70 سہ، دو سہ اگر امام زمان علیہ الصلوۃ والسلام فیاق پو کھو رکابی نُو کھو شہید گِک، یا امام علیہ الصلوۃ والسلام کھو لہ درک گِک، دو گوے بلبیس پو یعنی بُو 70 پژے سہ ن٘تی زندگی نُو شیسپا یودپی دے بلبیس چِگی ثواب پو اتا نہ ان٘و لہ سکیدے تھوبید۔ دیونگ گنگمہ چی، دیونگ گنگمہ خدائی ن٘تی کھہ رحم و کرم اِن دے۔ گے قسمی مصیبت ن٘تانگ سہ مید دے یا ن٘ا لا، یعنی خدایا، دیونگ ن٘ی کھہ چی مصیبت چی تا۔ سہ مید جُو دے ن٘تانگ انسان لا چا دے ن٘تانگ لا معرفت پو میدپا نہ، اما خدائی سہ مزاد شیدی لا کھوے ژامژے کھوے دے بیسپا یودپی دے بی کھہ شکر بیس نارے نہ ثواب پو خدا سی کھو لہ شیدے۔ یعنی مقصد پو صبر بیا چی لہ زیربی؟ تا ن٘تانگ چی بیک، مثلاً ن٘تانگ لہ بُوی شید، بون٘وے شید، اتا شید، ان٘و شید۔ صبر مہ بیا ن٘تانگ چی بیک، خودکشی بیا۔ مہ صبر بید یا۔ اونا دو لہ دو زیربا نہ خدا لہ شکر بیا۔ دیو اِن صبر بیا۔ اونا ن٘تانگ صبر مہ بیا، لزوقسے کھیونگما گینے تا مید۔ یا ن٘تانگ سی شکایت بیس پی کھہ ن٘تانگ لہ تھوبے تا مید۔ یا شکایت مہ بیس پی کھہ تھوبے تا مید۔ اونا زیربا نہ خدایا یانگ لہ شکر۔ یری مِنفی نعمت اِنپا یان٘ی کھیرس۔ دی بی کھہ خدا لہ شکر بیا یودپو اور شکایت می بیا یودپو۔ دیو اِن صبر۔ اور دی بی نُو قصہ چِک زیرید، منگہ چِگی سی۔ لیکن چھوغو عابد چِک یودسُوک، کھو عبادت گزار چِک۔ ہمیشہ عبادت نُو کھو مصروف دُوکپا یودپی، خدائی سہ مزاد پو کھو لہ جغی دے روزی کھوے دے دان تھون چُوکپی اِنسُوک۔ جق چِک نہ خدا سی کھو لہ امتحان لین منا۔ کھو چی بید؟ زان بند بیس، راشن بند۔ راشن بند گوا نہ کھو لہ تا خسمسے خدایا دیو چی ن٘ی کھہ لزبُو چی سونگ، دیری زان بند سونگ، راشن بند سونگ۔ کھو دے فکرے نہ دُوکس، دخسن پھر بھی زان چی مہ تھون۔ کھو ہلتوخس، تا سخت ہلتوخپا نہ تا غبیار وخ چی دُوک تُوکپا۔ ہلتوخپا نہ کھو چی سونگس زیربا نہ کافر چِگی نن٘ی سونگسے نہ کھوے کھہ نہ قرض لہ روٹی یا دینے چیز چیز اچا چی کھیونگپا۔ تا دوکھو بی نہ روٹی ذریعہ تا روایت ہے۔ کھو سی دو دے بی کھہ نہ لینے کھُر اونگس۔ لینے کھُر اونگس یا کھو سی سکیسے کھُر اونگس۔ کھُر دے روٹی کھُرے نہ کھو تا بار گیٹی کھہ تھونما نہ دے کھوے کھی یودسُوک۔ کھی وہ غاو بیاسے کھو مہ لہ مہ تنگس۔ بار مہ لہ مہ تنگس۔ مہ تنگما نہ کھو سی چی بیاس دے روٹی بی کھہ نہ فین چی چقسے کھیو لہ تنگس۔ تا ینگ کھو چُپ چا دُوک خسمسے۔ دو زوسے نہ کھو ینگ غاو بیاس ینگ مہ تنگس۔ یو بین کھو روٹی فید پو درا مِنس۔ دو بیاسے سہ کھو لہ غاو بین دُوکس۔ روٹی تا کھو سی جِکسے نہ یودپی روٹی کھو پورا دے کھیو لہ زا تنگس۔ کھیو لہ زا تنگسے دوکھو بین دخسن کھو ینگ غاو بین۔ دیکھہ کھو سی شکایت بین۔ کھیانگ لہ چی سونگفی اِن کھیانگ پژے سہ دوکھو چی زیر تے ملعون چی۔ بے رحم چی۔ یودپی ن٘ا سی ن٘ا لہ تھوبپا یودپی روٹی گنگمہ مِنے نہ سہ کھیان٘ی دخسن ینگ غاو بین یود۔ زیربا نہ کھو سی زیرید، کھیانگ پژے سہ ملعون چی یودا۔ کھیانگ لہ خدا سی یو ژے رزق روزی مِنے دوسے جق چِک مہ مِنما چِک نہ کھیانگ دیبا کافر چِگی زگوے کھیونگسے۔ کھیو لہ کھیو سی خدا سی کھو لہ دو مِنمی دو کھیونگسے۔ گوانہ کھیانگ ژوخ بے صبر چی یودسُوک۔ جق چِک کھیانگ لہ رزق مہ مِنما نہ کھیانگ دیبا کافری زگوے کھیونگسے۔ ن٘ا زیرس نہ ن٘ا ن٘ی مالک پو سی چی مِن یا مہ مِن، ن٘ا ینگ سُوی زگوے کھہ گوے مین۔ دے کھی وزلے۔ اِن مو سے دے کھی وفادار جانور اِن جُو دے خدا سی مینی ژامژے دُوگے۔ دے کسل دیو چی زیربا شکایت می بیا یودپو اِن۔ رنج و زحمت کُن دیو تحمل بیا یودپو یو اِن لو انسانی کمال پو۔ دو چین زیربا نا حضرت داؤد علی نبینا علیہ الصلوۃ والسلام فیاقپو لا وحی۔ یا داؤد، یا شخص او سی دے بون٘و ہسکے بہشتینگ نُو یری گرومی۔ او سو خزرج زیربی تا دے، او نا جو دے بنی اسرائیل پی۔ دو یری ہسکے بہشتی گرومی۔ حضرت داؤد علیہ الصلوۃ والسلام فیاقپو دے بون٘و بی می تق پو خلادہ زیرے سونگ۔ کھوے شِدی لا سونگ، کھوے ننگ سونگ۔ سونگسے نا کھو سلام کلام چی بیاس۔ دے بیکھہ نا خدای شِدی نا اونگفی نا یا چین یا چا شخص، یا لا چا خدا سی وحی بیاسے تا۔ زیربا نا حضرت داؤد کسل بے شک ن٘ا لا خدا سی وحی بیاس نا ن٘ا اونگفی۔ وحی پو چین زیربا نا ہسکے ینگ بہشتینگ نُو ن٘ی گرومی لو۔ زیربا نا خلادہ سی کسل دیو اشتباہ سونگسے ینگ ن٘ی دے۔ یا لا نورے اونگس، فلان خلادہ دے فلانی خلادہ اِن، ن٘ا مین۔ زیربا نا مین دو خدا سی ن٘ا لا کھیانگ اِن زیرے کھری دے بتا فی۔ زیربا نا کھو سی زیرے ن٘ا لا چا نوری لا دن فا مید، دے حساب چی یری ہم نشینی گوا یودپی نوری ن٘ا لا دن فا مید۔ حضرت داؤد فیاقپو سی کسل کھیانگ غور و فکر چی بیاس۔ کھری چی نوری لا یودپو صحیح۔ مید نارے نا کھیانگ دے پیغمبر نا برابر کھیانگ۔ خلادہ سی زیرید ن٘ا صفت چِک ژا یود۔ ژامژے ن٘ی کھہ دوم دومبے تھون نارے۔ ن٘ا سی خدا لا شکر بید۔ اور یا خدای کھوری فیاقپو سی چی حالت نُو جق نارے نا یو لا ن٘ا سی شکر بید، یا ن٘ا کبھی شکایت چی بیا مید۔ ن٘ا سی کبھی یعنی بیمار چی سونگنا ن٘ا لا شفا بین زیرے زیربا مید۔ یا چیز چِک مہ تھوب نارے نا تھوب زیرے ن٘ا سی دعا بیا مید۔ بلکہ چی زیرے خدای رضایت پیکھہ ہمیشہ راضی گوے۔ زیربا نا صبر بید۔ اونگفا یودپی مصیبت کھہ ن٘ا سی صبر بید زیربا نا حضرت داؤد پیغمبر فیاقپو کسل بے شک۔ ان اللہ مع الصابرین پو دیکھہ نا کسل۔ عابد چِک یودسُوک حضرت موسیٰ فیاقپو زمانے۔ حضرت موسیٰ جقپو نا جق چِک مناجات لا شخص خدای بارگاہ نُو، خدایا، یانگ سی یری چوق پژے سا ریچن اِنما یودپی بندو یانگ سی ن٘ا لا ہلتون۔ زیربا وحی بیاس کہ فلان دے سرزمین پیکھہ دے بندو یودپی دے عبادت گزار پو یو چوق پژے سا ن٘ی بہترین شخص پو اِن۔ حضرت جبرائیل ذریعہ کھہ دے شخص پو طلب کھیونگس، یعنی خدای چوق پژے سا ریچن بندو دی شخص پو اِن زیرے جبرائیل فیاقپو سی کسل۔ حضرت موسیٰ سی جبرائیل لا کسل بیونگید۔ ن٘ا سی خسمیدپا دی شخص پو ژھن نِ٘ین فیاق بین یود کھن چی دُوکتُوک۔ اونو کھو چانس ایشن فیاق بق چی روزے بین چی تھونگما مید۔ جبرائیل ذریعہ کھہ کھوے مِک نِ٘یسکا نظر پو پت۔ نابینا گوانا کھو سی چی بین زیربا نا کھو سی چنگ پورا ژھن چی مہ بیاس۔ چا آہ و زاری مہ بیاس۔ اونا زیربا نا کھو سی ینگ کھو سی خدا لا شکر بین۔ یو ژے حساب کھو شاکر یودسُوک، کھو ینگ ن٘ا لا یا مِک پو دوبارہ لزوقسے مِن کھوانگ مہ زیرس۔ دو سہ دوکھے جُودے۔ یعنی ن٘ری یا نظر پو خدایا، یا ن٘ری یا نظر پو ینگ ن٘ا لا لزوقسے شزدے بیاسے ن٘ا چا جار چُوکھے یا زیر بیاسے مہ زیرس۔ اونا زیربا نا یو لہ کھوری فیاقپو سی شکر بین دو۔ دے وخ لا حضرت موسیٰ سی کسل بیونگ لے کھیانگ سی دعا بیاسی دوبارہ ینگ مِک پو تھوب زیرے۔ زیربا نا کھو سی زیرے، لا أريد شيئا من ذلك، اختياره لي أحب إلي من اختياري لنفسي۔ ن٘ا سی خدا لا کبھی لا کھوانگ سی ن٘ری کھہ سکلفا یودپی حالت پیکھہ ن٘ا ینگ دوبارہ دو لینے ینگ ن٘ری چی زیر اللہ مطلب چی ن٘ا ملا می ژلبی۔ خدا سی چی اختیار بیاسے نا، ن٘ئی اختیار پیکھہ خدائی اختیار پو ن٘ا مقدم بے۔ لہذا ن٘ا خدا لا کبھی ینگ ن٘ا لا ن٘ری بصارت پو مِن زیرے ن٘ا سی دعا مہ بے۔ تو دیونگ اِن صابرین۔ وانا دے وخت کسل بیونگ دی شخص پو، هذا أعبد أهل الدنيا۔ دی شخص پو چی زیربا نا دنیا یعنی چوق پژے سا بہترین عبادت بے کھن، چوق پژے سا سکیتے عبادت بے کھن پو دی شخص پو اِن۔ ن٘ے شخص پو اِن سو صبر بیا یودپو اور خدا لا شکر بیا یودپو۔ لہذا ن٘ا تنگامہ لا سا دیو درس اِن کہ ہر حالت نُو انسان شاکر دُوکپا یودپو، ہر انسان وقت انسانی سوسو سوسے بے اعمال کُنی خبردار سوسو سوسے، سوسو لہ سوسو شرگو شیس پر گوسپن۔ سو ہسکے یالا یا اخ اخ زیر کھن سو گوے مین دے وخ چی اونگمی۔ دے وخ لا ہر ایک تھونگسے شوربی وخ لا سُو اخ زیرے۔ لہذا سوسے گران سوسو بیاسے گوا رگوسپی اِن۔ ہسکے بُو بونگ ژامژے ن٘تانگ یونی فی لا ستروق تان٘ید، ہسکے یونگ ن٘تانگ تھونگسے شورید۔ ن٘تانگ ن٘تیا تان٘و تھونگسے شورید، اشی پا زنزوس تھونگسے شورید، زنزوس کُن اشی پو تھونگسے شورید۔ میمو سترِنگمو یوژے خرچ یود، بیُونگ گنگمہ چِک چِک تھونگسے شورید، چا شوربی اِن؟ یعنی چِک چِک یعنی یا سی ن٘ی کھہ نہ حق چی ژل وخ خسمسے۔ لہذا دے وخ پو خسمسے سوسے بے گا عمل چی بید نہ، گا لس چی بید نہ، گا کڑے زیرید نہ، سوسے محاسبہ بیاسے، مراقبہ بیاسے بیاسے۔ انشاءاللہ ن٘تانگ گنگمہ لا توفیق شزدے بیاس۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔